ماسٹر صاحب، ٻہوں سارے لوک ڳالھیں کریندن جو پاکستان بݨݨ اچ ریاست بہاولپور دا کوئی کردار نہیں۔ میرے خیال اچ او جھوٹے لوک ہن، جھوٹ ٻولیندن۔ اے میں ٻہوں ریسرچ کیتی ہے، ٻہوں کتابیں دا حوالہ ݙیساں، ٻہوں سارے لوکیں نال میں ڳالھ مہاڑ کر کے کجھ ڳالھیں کٹھیاں کیتن جو میں اپݨی نویں نسل نال نا انہاں نال ونڈاواں، انہیں کوں ݙساں جو بھئی ساݙیاں کتنیاں قربانیاں۔ اڄ ساݙے ملک اچ کوئی حقوق کائنی نا، لیکن جݙاں پاکستان بݨیا ہا، ہوں ٹائم سب توں زیادہ قربانیاں اساں ݙتیاں ہن۔ ہوں ٹائم سب توں زیادہ محنت ساݙی ہے، ساݙی قوم دی ہے، ایں پٹی دی، ایں خطے دی ہے۔ تاں کجھ ڳالھیں ماسٹر میں تساں نال، اڳوں تاں تساں خود وی ݙسیسو کہ کتنا سچ ہے، کتنا کوڑ ہے۔ پاکستان بݨݨ ویلے ریاست بہاولپور منظم تے مستحکم مملکت دی حیثیت نال موجود ہئی۔ جئیں نویں بݨݨ آلے پاکستان کوں نہ صرف اخلاقی طور تے بھرپور حمایت ݙتی، بلکہ مالیات، افواج، انتظامی مشینری دے شعبے وچ مضبوط سہارا ݙتا۔ ریاست بہاولپور نے پاکستان کوں فوراً 10 کروڑ دی امداد ݙتی، تاں جو کمزور پاکستان کوں مضبوط معاشی سہارا ݙتا ونڄ سڳے۔ ایندے علاوہ پاکستان دے ملازمین دی تنخواہ وی تقریباً 6 مہینے، تقریباً 6 مہینے تئیں ریاست بہاولپور نے تنخواہ بھری پوری پاکستان دی مشینری دی، جتنے وی ادارے ہن، ملازمین دی، جتنے وی ادارے ہن، تنخواہ کہیں ݙتی؟ نواب صاحب نے اپݨے ذاتی خزانے وچ ݙتی ہے۔ تاں ایں کنوں وݙی ٻیا قربانی کیا ہووے؟ اگر ساݙے اے کم نہ کریسے، ساݙے بچے کوں روزی نہ ݙیویسے، تاں بھلا اساں ووٹ ݙیندے تاں او کیڑھے کم؟ جی ہاں۔ سائیں، اساں تاں بڑی بھائی چوک سردار صاحب، سردار صاحب، ساݙے فخر۔ کون ہے؟ ارے سائیں، آ جندڑا، سردار صاحب کتھے ہیں؟ او سردار صاحب تاں سائیں سویرے جیڑھے نا لاہور ڳئن۔ چاچا، اللہ ݙتا ہݨ کیئں کروں؟ سردار صاحب تاں لاہور چلے ڳئے۔ انہاں سرداراں نوں تاں دھکے کھا ڳئے سائیں ساݙے۔ ایویں ہے شاکر، میں تیکوں نا خط لکھ ݙینداں، ٹھیک ہے، توں سردار دے لاہور ونڄ چا۔ ٹھیک ہے، میں تیکوں نمبر گھن ݙینداں نبلے دا، نبلے کوں فون کریں، او تیکوں ݙس ݙیسی۔ ٹھیک ہے۔ سردار صاحب کوں مل، اللہ کریسے تیرا کم تھی ویسے۔ ٹھیک ہے سر۔ اللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے۔ آؤ، آؤ جی۔ آؤ، آؤ سر۔ ہݨ ایویں پھراؤ۔ حاجی صاحب نے اجازت ݙے ݙتی ہے بھئی بستی دا ناں ٻدھا۔ انشاءاللہ سویرے پٹھے کسی عمران کوں بورڈ بݨواسوں۔ اوں دے بعد بورڈ لیسوں، جشن منیسوں۔ خوشیاں تے ہن نا، بس ہیں خوشی دے موقع تے آپاں ݙوہیں رل تے نا اپݨے دوست کوں گانا سݨاسوں۔ ہاں؟ سݨاسوں، گانا سݨاسوں۔ ڳالھ ساݙی نہیں نبھدی، لالا ودے پال ساݙی نہیں نبھدی، ساݙی نہیں نبھدی، ساݙی نہیں نبھدی۔ اکھیاں چم چم نیر وہاون ولا توں، او جانی ولا توں، تھی ڳیاں رو رو لال ساݙی نہیں نبھدی۔ ولا ودے پال ساݙی نہیں نبھدی، ساݙی نہیں نبھدی۔ السلام علیکم ماسٹر صاحب۔ وعلیکم السلام۔ او میں ہݨ آندا پیم سڑک کنوں، شاکر تیرا میں تقریب ٻہوں پریشان ہاں۔ میں ملݨ دی کوشش کریندی پئی، ٻہوں پریشان ہاں، روندا ویندا، پتہ نہیں کیا پڑ رہے۔ ٻہوں پریشان ہاں، میرے کوں لڳدے کوئی گڑبڑ ضرور ہے۔ اللہ خیر کرے، او تاں لاہور نوکری واسطے ڳیا۔ جی ہاں، جی ہاں، دلدار بھرا، تساں ونڄ کے پتہ کرو۔ میں ہاں ویندا، اڄ کل تے نینگریں دا پتہ تے ہے نا۔ جی ہاں، جی ہاں۔ میں کیا آواں؟ جی، جی، جی۔ میں آؤں۔ بسم اللہ، میرا آ ڳیا، میرا پتر آ ڳیا۔ ابا، تیرا پتر بھاڳیں بھرا کائنی، بدبخت تے بدبخت۔ اے کیڑھی ڳالھ کریندا پیا پتر توں؟ کیا تھی ڳئے؟ انہاں کاغذ دے ݙو ٹکڑے دی خاطر۔ تھی ڳئی۔ توں اپݨی ساری زندگی دا پورھیا ساڑ ݙتے۔ میں ٻڈھڑے پیو تے میں ترس کریاں۔ پاڳل انسان۔ اساݙے رہنما اساݙے حقوق ویچی کھڑن۔ شاکر، مایوس نہ تھی، مایوسی گناہ ہے۔ مایوس نہیں تھیندا لالا میں۔ ارمان لڳدے، کوئی غریب سرائیکی اپݨا پیٹ کٹ اپݨے ٻال کوں پڑھیندے، کݙوں نواب دے دیرے تے، کݙوں کھوسے دے دیرے تے، کݙوں مزاری دے دیرے تے، کݙوں مخدوم دے دیرے تے، کݙوں ہاشمی دے دیرے تے۔ کوئی نہیں سݨدا۔ ہتھ جوڑ، پٹکا پیریں تے سٹ تے او منت کریندے کہ میرے پتر ایم اے سرائیکی کیتے ہن، کوئی نوکری دا۔ کوئی ترس کھا تے کوئی رکا لکھ وی ݙیوے نا، تاں 500 میل دا سفر کر تے لاہور پڄدے او۔ در بدر تے دھکے کھا تے کہیں صاحب اقتدار کنے پڄدے۔ تعلقات تے سفارش تے رشوت دے امتحان آ ویندن۔ قہر خدا دا، رحیم یار دے طالب علم دی برابری اسلام آباد تے لاہور دے پڑھے لکھے طالب علمیں دے نال برابری کیتی ویندی ہے۔ اتھاں دا معیار تعلیم تے ساݙا معیار تعلیم برابر کائنی۔ میں مجبور تھی تے ڈگری ساڑی، مجبور تھی تے۔ حوصلہ کر، اٹھ، حوصلہ کر، جوان بݨ۔ حوصلہ کر۔ انشاءاللہ ہک ݙینہہ ہوسن، انشاءاللہ ہک ݙینہہ ہوسن۔ ایں قوم کوں حقوق ملسن۔ حقوق ملسن۔ ایں قوم دے نینگریں کوں نوکریاں ملسن۔ تکڑا تھی۔ تکڑا تھی، تکڑا تھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تساں سارے بھراویں دا شکر گزار ہاں کہ تساں ساݙے سݙݨ دے تے سارے دوست کٹھے تھی کے آئے وے۔ ساݙے اڄ دے کٹھ دا مقصد نہ کہیں مسیت یا ٹرانسفارمر دے چندے دا ہے، بلکہ ساݙے اڄ دے کٹھ دا مقصد آوݨ آلی نسلیں دا ہے۔ ساݙی قوم کوں اڄ جیڑھی ٻدھی دی ضرورت ہے، شاید تاریخ دے کہیں موڑ دے اتے نہ ہئی۔ میں تساں سارے سڄݨیں دے اڳوں ہتھ ٻدھ کے ارداس کرینداں جو تساں دلدار سرائیکی دی کوک تے لبیک آکھو تے اوندے ٻانہہ ٻیلی تھی ونڄو۔ آ دلدار بھرا، حق دی آواز اچی کر کے ݙیکھ، ݙیکھ تیݙی قوم تیݙے مونڈھے نال مونڈھا جوڑ کے کیویں کھڑدی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہک مدت کنوں دل وچ اپݨی قوم دی محرومی دا ݙکھ پلدا پیا۔ اپݨے پڑھے لکھے ہنرمند نینگریں کوں بے روزگار مایوس ݙیکھ تے دل رت دے ہنجھوں روندی پئی۔ تخت لاہور دی ترقی، اوندے تعلیمی ڈھانچے دا عروج ݙیکھ کرہیں اپݨی بدحالی تے رووݨ آندا۔ اساں اپݨے ملک اچ اپݨی دھرتی تے اقلیت وانگوں جیندے پیوں۔ اساں پاکستانی شہری ہوں، پر ساݙے حقوق کوئی کائنی، ساݙی سنڄاݨ کوئی کائنی۔ جݙاں وی ملک دے اندر قومیں دا ذکر تھیندے، سندھی، پنجابی، بلوچی، پٹھان دا ذکر تھیندے، سرائیکی دا ذکر نہیں تھیندا۔ کیوں؟ آخر کݙاں تئیں اساں اپݨی محرومی تے بدحالی دا تماشا ݙیہدے رہسوں؟ کݙاں تئیں تخت لاہور اساݙی رت اچ دھمدا رہسی؟ آخر کݙاں تئیں اساں اپݨے جائز حقوق ہتھ ٻدھ تے لاہور کنوں منگدے رہسوں؟ تے آخر کݙاں تئیں او خیرات دے ݙو سکے ساݙی جھولی اچ پا تے اساں تے احسان کریندا رہسی؟ اساکوں اساݙے ملک اچ برابری دے حقوق ݙیوݨ واسطے عرش کنوں فرشتے کائنا آمسن۔ اپݨے حق دی خاطر اساکوں خود کوں آواز چاوݨی پوسی۔ اپݨے ٻالیں دے مستقبل واسطے لڑݨا پوسی۔ اساں تاں ݙکھی سکھی گزار ڳیسے۔ اساں اپݨے ٻالیں کوں احساس محرومی، بدحالی تے بے سنڄاݨ زندگی نہیں ݙے سڳدے۔ کیوں جو اساݙے ٻال وی پاکستانی شہری ہن، انہاں دے حقوق وی تخت لاہور دے ٻالیں وانگوں برابر ہووݨے چاہیدے۔ نوکریاں تے ملکی وسائل تے انہاں دی برابری دے حق ہے۔ جو اساں اڄ آواز نہ چاتی تاں اپݨے ٻالیں دے روشن مستقبل سانگے ٻدھی نہ ݙکھائی تاں آوݨ آلیاں نسلاں ساکوں معاف کائنا کریسن۔ آؤ میݙے نال ایں تحریک دا حصہ بݨو۔ اساں ایں ملک دے بے حس حکمرانیں کنوں تخت لاہور توں آزادی تے اپݨی وکھری سنڄاݨ منگوں تے اپݨی قوم کیتے الڳ صوبہ سرائیکستان منگوں۔ چاچا اللہ نواز کݙے؟ بس سئیں ویندا پیاں۔ او سئیں، میݙے ݙو پتر انہاں کنے ملازم چودھریاں کنے، میݙے اتے ناراض نہ تھیوائے۔ انہاں کوں پتہ لڳا تاں میݙے ٻالاں کوں نوکری کنوں بھڄا ݙیسن۔ چاچا، میں تخت لاہور دی ڳالھ کیتی، پنجابی دی ڳالھ کینی کیتی۔ تخت لاہور دے خلاف آواز پنجابیاں دے مفادات کیتے بغاوت ہے۔ ساݙا خطہ آکھݨ کوں سرائیکی ہے۔ سبزیاں منڈیاں ہنائیں دے، غلہ منڈیاں ہنائیں دے، ایس ایچ او ہنائیں دے، ڈی سی او ہنائیں دے، پٹواری ہنائیں دے، ملاں ہنائیں دے، کارخانے ہنائیں دے، تمام وݙے وݙے کاروبار ہنائیں دے سئیں۔